احسنكم اخوتي، مرحبا بكم في فيديو جديد. واخيرا خرجت اللعبه ديال هيل بلاي 2، ان شاء الله غادي نجربوها. ما كتبش لنا الله نجربوها داك المره فاش قلت لكم نهار الثلاثاء غادي ندير فيها لايف، ما كتبش الله، كان عندي شي اغراض وداك الشيء ما ساليتش، واليوم كتب الله ان شاء الله. المهم هاد الحلقه تكون شويه زوينه، وبزاف ديال الناس كينتظروا هاد الجيم هادي فوقاش تخرج باش يسيوها. صراحه فيها جرافيك زوين، المهم شفنا فيديوهات عليها نزلوهم، شفنا جرافيك صراحة زوين في الجيم. نحاولوا نجربوها نشوفوا كيفاش دايرة. أول حاجة مبرونشينا أخوتي الإكس بوكس ديالنا، وشكرا للإكس بوكس على هذا الجيم اللي خرجوا. بدعاء بركة الله قصة جديدة وفات العربية أخوتي كما كتلاحظوا في القوائم ديالها. بدعاء بركة الله نشوفوا الجرافيكس ونشوفوا قصة كيفاش دايرة. أوكي مع السينماتيك نخليه، بغينا نتمتعوا. شنوا أوكي. The outcast who became a warrior. Who faced her demons and challenged the gods for her lover's soul has accepted the voices, the furies, as part of herself. Just like her mother Galena, she was not like other people. She saw and heard the world differently. Her father, Zinbel, told her she was evil, tainted by the sin of her mother. Tormented and afraid, she retreated from the world. Until love broke through like the rays of a new dawn. In Dillion's acceptance, she could live again. Okay. He gave light to her mind and freed a warrior from her body. But the voice of her father stayed with her, reminding her of her curse. And when the plague came to her land, the people blamed Senua. She took her darkness with her, banishing herself to the wilds. So she was not there when the Northmen massacred her people and sacrificed Dillion to the god of hell. Senua's torment was so deep that the world around her fell away. She took the head of her beloved, the vessel of his soul, and vowed to go to hell herself to save him. Through mist-shrouded horrors, she fought to find the secret path that would lead her to the very gates of hell. But the way was marked by fire and illusion. Senua had to fight the gods that guarded these paths and stave off the rot which threatened to consume her mind and end her life. Only conquest could open the gates. Only blood would bring her face to face with Hela. Face to face with defeat. Once again, Senua was engulfed in darkness, lost in a maze of misery and confusion. Until Dillion's voice led her to the promise of victory. Okay. A sword that could kill a god. To win the sword, Senua would drown in her darkest memories, pulling at the shards lodged in flesh, mind, and soul. She pressed deeper into the underworld, resisting its grasping hands and deafening cries, until she found her prize. Before the guardian of hell's gates. Senua released her rage, a fury that could not be stopped, not by savage jaws, not by waves of warriors, not by the pull of death itself. In defeat and desperation, Senua begged for her beloved's release. But a sacrifice must be made, and burdens cast away.
Senua's fate was never in the hands of the gods, but in her own. Only she could choose out of love to live, to go on, and to take us with her. من حياة الصوتيات هربانين أخوتي، أنا كنسمع بالكاسك 7.1 داك الشيء. واو المهم دخلها طويلة شي شوية ولكن تستحق، كيعاود القصة كيفاش. المهم هي كتشارجا معنا، انت يعطيك المايطا كيفاش تخدمها. المهم راه لعب بالمايطا ديال الاكس بوكس سيريز اكس باش لعب دابا اخوتي، صراحة زوينة. المهم نخسرو بها نجربها كيفاش دايرة. عندي حتى ديال الوان هاي اكس بوكس 1 وديال السيريز اكس، هي اللي بغيت نجرب ديال الاكس بوكس 1 وهذه ديال السيريز اكس. المهم هذه صراحه زوينه في الشده ديالها وداك الشيء، مثل فيها شي لعيبات حرشين هنايا، هذا الشيء باش كيعجبني انايا المايطات ديال الاكس بوكس، مريحين في اليد ماشي بحال عكس المايطات الاخرين. هادو ديال الاكس بوكس ديما مريحين في اليد، ما كتعياش لك يدك واخا تبقى واحد المده طويله. المهم برك على ستارت القصه تبدا اخوتي. ما مصروخ يكون بجد، اسمحوا لي خصني نتمتع انايا نسمع الأصوات. Do I know you? ويدي. It's been a long time. She made a promise to the one she loved, dead now, but no less. A promise. Not one soul more would suffer as he had. She carries him in her heart. تجوك تبدل. His life. Will drive her on. She will forge a purpose from his death, make meaning from the pain. Okay. And then the Northmen came again to our land, stripping us of our names, our lives, of everything that makes us who we are, beating and binding, taking us as slaves. These Northmen sail under a blood-red sign, and one among them they call Master. Senua will follow that sign. She let herself be taken, dragged in chains to their ships, so she can trace the poison to its source. Yeah. Stop the slavers. Keep. حبسين هاد خوتنا هادو رابطينا. يلا ناضي. سعد. The plants can drift off. هادو كلهم معتقلين جبونس. ويلي. اوكي. شوف ما يعطيك كتزعزع راه ما يمكنش. غرقات ما قدرتش نتحكم، باقي ما قدرتش نتحكم. فيقي. It begins as it ends. واه خوتي من ناحية الجرافيك راه ممكنش. In the dark. واو. ما قدرتش نتحكم جبونس. لا. هاي تفيق دابا. What? Get out! Fly. Need air, find the port to die. Can't breathe. See. Allah, Mujah. Yeah, Mujah, Rani. Can't breathe. Get off. Who is he? Get off. Strangling to let him drown. Oh, مخلوق هذا. Go. Okay. واه تهنات منه. يلا شمت الهواء ونزل عاوتاني. ولي موجه قداش. واو. لحوها المواج اليابسه.
كما كتلاحظوا معايا جيت صخر ثلاث دقائق. جاتني بحال شي وحده كتهضر كتقول لها الهلواسه هي اللي كتقدر تتحكم فيها يمكن كتهضر كتهضر معاها شي وحده. شتي في راسها الدماغ ديالها. ويلي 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 What the fuck will match? Don't look anymore. Now. Just try to turn the corner. Even though the past is dim and vast, fate. Xbox Game Studio. But dream has a new light to steer by. Find the next sign. Find the next sign. Find the next sign. بونس غادي نقدروا نتحكموا بالجيم. كنقدروا نتحكموا بالجيم دابا. شوف انت راه ماشي خوتي بحال لعب في فيلم ماشي في جيم. شوف واو انا نطلع. لا هربانه في الجيم اخوتي. شتي لقيت على اقبال غادي نكمل لها تختيم. ما لقيتش على اقبال غادي نلعبها بيني وبين راسي ومره في شحال. وحاولوا لايكيو الدراري كيتفرجوا لايكيو وشجعونا اللي كيقلبوا عليها كيقلب على شي واحد. خصنا شي سلاح ولا شي حاجه. انا دابا كنقدر نتحكم اخوتي كما كتلاحظوا معايا البحر مورايا. خصنا نطلع دابا مع هاد اللعيبه هادي. Lost in a world still clouded to her eyes. Which found you. She must fight on. عجبوني بزاف الاصوات اخوتي والجرافيك ديال الجيم زوين. خدموا على الجيم صراحه الله يعطيهم الصحه. ما قدرش دابا نجري ولا شي حاجه. ما قدرش خصني نمشي. طلع من هنا. لا خصني نزيد قدام. ويلكي غالي دابا بحال هذا بحال شي انترو اخوتي. اوكي وصلت لهنا حيت مزدوج. This is only the beginning. Climb somewhere. Okay. نطلع ماشي مشكل. دابا باش تفهموا اخوتي بحال شي وحده كتهضر معاها بحال قلت عندها الهلواسه. شي واحد كيهضر معاها في دماغها تيقول لها طلعي كدا ديري انت شجعي. شتي راح تشوف واحد اللقطه فاش جيت للبحر فاش ضربوها الموج شدات راسها وبقات تمشي مزيره عليه بحال كيهضر لك شي واحد في وسط دماغك كيهضر لك راسك. يلا سير كومون كومون. مازال طالعين اخوتي. المهم اخوتي هذه غير البدايه. واه كسمع الصوت ديالهم بحال الوحوشه. شو هادشي؟ شو واقع؟ واه حتى الصوت ممكنش. والله حتى الجيم هربان. يلا اطلعي. كيلا داك الصخر يكون ريها شي ولا شي حاجه تصدق هابطه. الصخر هذا خايب ماضي. لا تحسي مشيت. قربات قربات. ضروري في كاع الالعاب والافلام كيديروا في تقرب توصل وكتزلق. يديروها يمكن هنايا. كاع الالعاب والافلام. شوفوك غادي مزيان وكيخلوك تزلق. لا وصلات. ناضي وصلات.
واخيرا وصلنا للفوق. ترى غادي هبز اوكي. فين وصلنا للبلاصه هذه؟ فوق الجبل. غيبات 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 اخوتي. اوكي قالوا لي خصك تدخل معطى بحال هكا تقلب يصل فيها حجر شي مشكل. حنا ركبناها سير. You should not have come here, child. Okay. ويلي ويلي وقف على شي واحد. باين عنده شي طاقة. هربان أخونا شوف الحجر كيتهز مورا. ودوختي مورا. Always doomed to fail. والله شي جبت لي الهلواس. Just to die. You! Why did you come back? Did you think you had left me behind? I am always here. I won't listen to you! Okay. That voice. You had left it in the past. دابا عاد حطونا اخوتي كما كتلاحظوا معنا. قيمي هي هذا اخوتي كما كتلاحظوا. واو لا قيم زوين اخوتي بالرجول. قيم هربانة. هاد الخطوط الكحلين اللي الفوق ما عرفش واش غيتحيدو ولا غادي يبقى وما عرفش. نتمنى يتحيدو باش نشوفو القيم فول سكرين. ما عرفش واش غيتحيدو ولا لا ما عرفش. وحنا غاديين اخوتي. ويلي لا برد كيداير. واو هاد البرد هذا راه ممكن شفتو لما كيبان. ها سارة لسا شي نيت يو شي نيت شي واحد ندوزو على هنايا. اوكي على اليمين خاص الصوت جا على اليمين. ما كنقدرش نجري اخوتي الا رحتو معايا مع العاصفة. او شو واحد مات. No more. I will stop this. عنده شي وشام هاد خونا هذا وما تختنا الدار. اوكي شي وشام هذاك الله يقول لي داروا في شارج في الاول. اوكي باطو هنايا اذا ندوز من هنا. باينه باينه حيت انا ولفت كنلعب طوم برايدر كنلعب نتيما عارف البلاصه. تسلم من هنا. مشكلة ما عندنا حتى شي حاجة باش نقدروا ندافعوا على ريوسنا. حتى حاجة والو غادي هكاك على الله. نفس الله يقول لي مطبوع هو اللي كاين فوق هنا اللي لاحظتوا معايا. فوق هنا. وكاين حتى في الراية. شي قبيلة هذه ولا شي. شي جنوس هذو عندهم واحد هيت بوحدو. If only you can find it. عرفتي راه بحال شي فيلم اخوتي والله طفي الضوء وتفرج راه مايمكنش. شوف بنادم اخوتي شوف. شوف بنادم كيف مزلل شوف. واو. صافي غادي نمشيو لا لا شحال البشر. اوكي شي علامة هنايا. نمشيو ليها. ممكنش لينا. اوكي. خصنا نفوكس. Do not forget my story, Senua. I am with you still. كبروا. Out of hell you have come. And now find yourself in Midgard. The world of man. كيما كيهضر هنايا. خصنا نمشيو. شوف هنا اوكي. Dangerous for that. بلي شي ديور اللي هي ديال الخشب اللي لاحظتو معايا. المهم ختنا في الله راه واكله خصها ضروري خصها تداو. شي واحد قدام شي واحد قدام غادي.
on the cliff. شوف قدام غادي خوتها قدام. Follow him. Be ready to fight. She is. دابز معاها اوكي. With no sword, no weapon. شي سلاح. What good are you to anyone with no weapon? ممكن شي حجره باينه دابز معاها بشي حجره باين. انا بقوت ما كنتفرج في افلام ولي جيم لي دوز عارف وليت كنعرف شنو كنتوقع داكشي اللي غيوقع والله الا ما عرف. المهم اختف الله راه من ضروره ما قادرش تجري ولا كتمشي غير بشويه. ما غادي انا اخوتي ديرونجاتني داك الخطوط الكحليه اللي كاين فوق والتحت ولكن نتمنى يتحيدوا ما عرفتش واش يتحيدوا لا ما عرفتش عندهم حتى شي فائده صراحه ولكن يمكن هذا غير انترو في الاول باين يكون غير انترو في الاول كيوروك الجيم واللعيبات شوش وات لا تقو خذ هذا مشي مشي هذا تلاح في الحر الله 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 مكنش ليا شخصا مشي نقضها مشي نقضها شكوة شو مكنش ليه نقضها لا اوكي خصنا ندوز من هنا هذه الهلواسة اخوتي والله شوفوا هنا اوكي تلقي ما كتكونش عارف فيها حتى شي حاجة لا كتبقى تكتشف هادو قفوصة ما عرفتش اش كيصلاحو المهم اش كيديرو فيهم فراخ دجاج ما عرفتش هادو باينة بحال الحبس كيخبيو فيهم السجناء ديالهم زين ما كاين حتى شي سلاح ولا شي سلاح ولا شي حاجه نقدروا نستافدوا منه ما كاينش واش مسدود هنا يا خوتي كاين طريق هنا الوحيده اللي كاينه كتنزل لتحت جبونس خا خوتي اوكي انا قديت غير الصوت اخوتي المهم دخلها هي اخوتي دخلها طويله دخلها طويله اخوتي ما بغيتش نزيد نطول متى تنكون لاعب الجيم ويكون الامر مزيانه وديك الساعه نكتشف لكم دابا غير نمشي نحاول ندوز هذا الشيء بالزربه مابغيش لي يخطف الله هذا طيح الأصوات ديالك يخلعو. You don't need to listen to him. You know this now. Listen to us. You know better. Find the survivor. He is trying to trick you. You need to help us. دابا حاليا باقي ما كاين حتى شي فايت. خبارك هاد الهلوسه اللي دارو في الجيم ضراتني في راسي بالرجل. شو كاين؟ كنا سخر تما مبغيش نبقى نضيع الوقت اخوتي نهبط نيشان ابغي نكتشف وداك الشيء ولكن حتى الاوبيراتور ما فهمتي خطف الله ما كتعاونش مع مضروره مضروبه ما تقدرش انها تجري ولا باش تمشي تكتشف البلاصه بالزربه اوكي نحاول نمشيو بعد الحمد لله الهلوسه حبسات تضرب في الراس بالرجوله اوكي اكتشف واحد اللعيبه انك تقدر تجري بهذيك سبيد تقدر تجري بهذيك صافي بلان صافي اكتشفت هاد اللعيبه قلت زعما راه من ضروره ما تقدرش تجري ساعه هي كتجري صراحه هنا والو مسدود بلان بلان دابا يمكن هذا هو الطريق يمكن هذا هو الطريق وي اوكي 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 انا كنكتشف اخوتي كنكتشف كنسمع صوت فايتين هنا
Shut up! Stop it! فايتين اخوتي هنايا خصهم ساعه تقوم ولا ندير شي حاجه. Can't you hear them, Senua? Can't you hear? Yes. What such? بسم الله الرحمن الرحيم. شنو اللي كتهز بوحدو؟ What? What's happening? No, that's so focused, Senua. Focus. Let it stop. But I set them free. Simple. You need to find it. It's here. Somewhere. Look for it. Look for the sign. Find the right perspective. You will sense when you are close. The signs are here. Where to look? Do you know where to look? She doesn't. She doesn't. شنو هادشي؟ ما خصنيش نحل هاد الشيء. كاين نحل هاد الباب هذا. ما كاينش كي ندير نحل الباب. ويمكن هاد الباب صافي راه مسدود اخوتي. ما عندك كي ندير اخوتي بالرجول. العيبة. لا والله الا اخوتي جيب لي الهلوسة الجيم. وطافا. اخباركم تهلوست. مقدرش ندوز من هنا. اوكي. خلا بالغلط لتما. ولكن كي ندير باش نحيدو هاد العجب هذا؟ ما عندكش كيفاش ندير نحيدو؟ شي لغز هذا. اوووو شو شو شو. واو. إذا خصنا نجي لهنا يمكن شو. شي قلب انا المهم شي قلب ما فهمتوش والله. A few minutes later. ما خصني نجيب هذه مقدمة هذه شو. هاللغز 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 يمكن قلب يمكن شو. ارجع هكا ارجع هكا. هاللغز هاللغز هكا. شو زيد؟ لا خصني نكحاز. هاو هاو. هاو حلت اللغز. او ماي جاد. What the heck? Nadi, blonde zwin. Light up blonde zwin, hide over here. مهم راني قديت لكم شغل الترجمة لتحت بالعربية باش تفهموا انتم البلان كيفاش داير. هاي السفينة وصلنا لها. اختناق بكاء الموتى. الموتى هنا. اوكي حنا كنجريو. وات ذا هاك. حتى شحال البشر هنا ميت. خصنا نقلبو على الناس اللي حيين اخوتي. المهم هاد السفينة تضربات هنايا. خصنا نمشي نقلبو على الناس اللي حيين. هادي واو مسكين هادي صافي جرها الملاحة هنا مات. هادي صافي مقدرش كدير تعتقها. ولكن اخوتي الجرافيك ديال الجيم راه خطير جدا. لوك We have to get out of here. We cannot stay they here. They tried to. They were wounded. They were scared. مخيم بلي والو هنايا. You can find them. شوت كي جدينا. Oh no, it's them. Help them. يمكن هنايا كتخيل هنا. هذا الطريق اخوت. هنا دازو يمكن جبونس. ويلي. هذا كتزيان الكيف.
What? Watch نخونا اقتلني ويلي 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 واه ماتوا في عيني وات خذت ولي يمكن جبوس خذت ولي ولا كان عندها معرفش يلا زيد يلا زيد يلا شكون اللي قال شكون بسم الله فينك اجي لمكش اجي بصلة مش كطاك ويلي ويلي موسيقى اكرمك لا زيد وات try something else سي ضرب هاكا هاكا زيد زيد ضرب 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 كي درت ليه او ماي جاد خليتي ضربني هو عاد نضربو انايا بلان بلان يلا كنتعلموا الجيم اخوتي ويلي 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 ولكن قتلنا شي شحال ديال الدم كيسير منه واو صحيح هاد الحرام باقي خويا كيتوجع ما بقاش ندوز من هنا ولا صوت الطروات دي باقي كيتسمع كيتوجع الروح ديالو كتخرج اوكي جو بونس ندوز من هنا ولا شي صوت هذا كنسمع وات بحالو نيت كيقتل عباد الله كيقتل عباد الله ويلي ويلي واش اخويا واش زيد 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 بحال شي فيلم اخوت ضرب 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 زيد زيد هاك الامك هاك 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 حيت له العلق ديالو شوف خونا كي درت ليه شوف هيا اش قطعت ليه راسو ويلي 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 قطعت له مو راسو سي سي نقلبوا على الناس اخرين بعدا نقدنا داك الدري امك باش قتل عباد الله اش داروا لك عباد الله وات النبل كيضرب خونا بالنبل انا جاي امك انا جاي فينا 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 كذا وات هو جا خونا عنده جوج سيوفون شنو لا خدا واه هاك الامك يا ولد كارما يلا عاد دابا قتلت واحد جوج زيد زيد ضرب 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 لقيت واحد اللعبة لا لا زيد ضرب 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 هربت هربت اخوتي لا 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 هاد خويا مجهد ها خفيف عليا وين هربت واتش اوت اه لا ما تخافيش زيد
ويلي ويلي كيف شي تالي يا صاحبي وكي عدبني وضع حرام صحيح صحيح هاو مات خصنا مشيو نقضوا الناس الابرياء قبل ما يموتوا طلع الخشب سير سير بزربة سير انا جاي انا جاي ندخل من التحت يمكن واحد الناس هنا يا. اوكي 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 فتاة حمقاء اش كيضحكوا انتم مخطئين You thought they were. No, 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 حقيقيون. You don't know. She never knows. Pathetic. Idiots. Stupid. Stupid. She thought she could be the hero. Dead. ويش كنت حز ذاك الشيء؟ ولكن حز ذاك الشيء قاعد كيف فرت كنت حزه. مش قرن دوز. شو؟ بلا أنا صعب والله شيء بحال شيء فين وحق الله لا بدأ أنا فصت فين. رايت تجربة الجيم هربانة بزاف عجبتني انا صراحة شو كتحيد كل شيء وات وات ويلي لا صوت كدير شو بدنا نكمل منشور هنا بدنا ميت اخوتي سنك حز هاد الجثة هادي اللوحة لوح لوح زي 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 شندوز اخرج لجهة اخرى بلان اخرج لجهة اخرى الله الله ما تقولش لي الموجة جاية واو واه خايبة خايبة شو حلت لها رجليها ولا شنو؟ شدني شي واحد شدني شي واحد اخوتي شو شدني شي واحد كنت نفك منه هاد خونا وات ذا فاك جاب الله الموجة مشات نفسنا بعدا شي شوية واو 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 والله لعانات مسكينة بالروج منو السيف ديالك لا سلام تخرجت كيف هما هاد الناس هادو فين هما سمعت شكون الناس شمني خرجنا شو فين هما هاد الناس هادو اللي كنسمعوا الاصوات ديالهم بغينا نتقاوم نسمعوا بلاد الميت انا خلعني ولد الحرام وات لا غفلني غفلتيني ولد الحرام كتسحبني السينيماتيك لا لا وات صحيح خونا شنو هاد الدوخة لا خصنا نهرب اوكي اوكي هاك الامك هاك يلا زيد لقي ولدك وات اوكي خلعوني هادو زيد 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 هاك الامك هاك الامك زيد لا اسيل امك زيد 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 هاك هاك
هاك يا الله سير رقد رقد ويلي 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 مني تكود لعب شكون قال شكون قال ويلي شحم واحد هنايا هذا مسكين ما جاب غانينا باش نعتقوه ولكن خونا جا غفلهم الله هانيا ماشي مشكل بلا منصور هنا شحال ديال البشر هنا شوش يا خوتي كجيم زوينه خوتي هادي شي تلفازه 4K لونسيها وطفي الضوا والعاب عيش لافي اصلا اي بعد السيد شوف الحرج شوف الحرام كي داير شوف مشى شو شجاع هو سادة ولا شو مفهمش شو الشيء ويلي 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 رجعني انا عبيد يمكن هذا هو الشيف ديالهم شبونس what are you going to do with that sword girl he looks ready for you he is ready to fight عنده مقدر fucking dead ويلي سيفهم قد دجوج اجي رمك اش هاك رمك هاك رمك هلا بشك بشك الطاقة ويلي ورد حرام كدير هاجر مكش وات هاك امك هاك امك وات ذا فاك هاك امك لا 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 تقتلنيش ما قتلنيش لاباس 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 هاك What the fuck لا Come on خود الحرام شحال صحيح What ويلي ويلي خونا صحيح هاك المك هاك المك What the fuck هاك المك هاك المك هاك المك هاك المك هاك المك What يكون حيت له سلاح خور يكون حيت له سلاح بقى عندي دابا غير سير زيد زيد بقى عنده سيف مابقاش عنده باش يطاك زيد وات ضحك عفي فانتي زيد لامك واه صعيب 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 هبط هبط لا لا بليز ولي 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 صعيب الفايت مع هاد اخوانا مك يا ولد الكارمه والله تنقتلك ميموتش هذا صار هذا تعادلا ترى هربت اخوتي والله الا كان هرب ها نهرب الليمن يلا شو ثلاثة ضربات كيف أنا هربت يا صاحبي أنا هربت مختار بقى هرب أنا هاك المقص
What? راه عذبته ولكن ما لا واش المرض تهرب عليه وراه هربت اخو قتلني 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 هيا انهاضي مازال ما متش مازال ما متش واه خسر قهرب عليه ديما ضربته ضربته ويلي ويلي صعيب هاد خويا وراه هربت وراه كنهرب عليك اخويا وضربت انا الاول شو والله الا كيضرب بزاف د المرات ضربتو لي يدي ضربتو لي يدي خصها تقطع لي يدي بداك الضربه الكذوب وراه هربنا اخويا هربنا وراه هربت ويلي ويلي لا لا بزاف بزاف واو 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 نوضي حي لي سلاح هذا كان تحركي بسرعة يمكن يمكن السينماتيك هكا خصها يكون سوف يقتلك ويلي كي درت ليه اجي لمكش اجي لمكش الله يا امك تندفنك هنا بالله زيد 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 حجر حجر توقفي دماغك يقول لها شوف مال خونا مالو مال خونا مالو واش راك تحكم فيه شي حاجه شي فيروس هذا وشنو ما يسيطر على الجميع هو كيعرف شي حاجه احتاجوه في شي معلومات You're gonna take me where I need to go. Yes. Yes. شي نحتاجوه باش يقدر يورينا الطريق ولا العباد. جو بونس هو كيسيطر على شي واحد ولا ما. اوكي بلا بلا. Where you come? يعاوننا في المسيرة ديالنا. Where you take the slaves? I can't. واو. How do you expect me to take you anywhere? His pain doesn't matter. Make him walk. You'll walk. She has to save them. You can تقدم اوكي. There is no other way. It's why we have come here. I'm not leaving until I get what I came for. You made a promise. Okay. You promised. I made a promise. واعر الجيم اخوتي انغمسنا فيها واعر واعر الجيم رجل She knew the path would open to her A blood carved stave A soul sea falling A too familiar darkness An endless night He is the next sign Okay Whoa دابا اللي شفنا في السينيماتيك Do you remember she knows that suffering that fear
him now. Covers him. Do you see it, Senua? Yoshi sees. Do you see the darkness? Okay. She feels it. The faces of fear and suffering. Really, with the graphic idea of the game, I can see it. That sign. What is it? You need to understand. You need to understand. Answer! أجيبني. It is my father, Sigil. His father. Your father. The Gothi. Monster. He's here. Look at him. No. Shadow. But this place is his. The people here are weak. They would not survive without his help. You have like him? You. Does she? Enough! He's wounded. He okay, but she wouldn't have anything. يلا سير سير العبيد سير. جي جي. غادي نفتح تيما خوزي. We should have thrown you overboard. I wish you had drowned like the others. Just wait till I get free. You seriously think you will survive here? You don't know this place. He is evil. He knows this place. أنا وصل لواحد القرية أخوتي كما كتلاحظوا. بعد صون عليا في التليفون. شكون صون عليا؟ So quiet. No further. Something's wrong. What happened to you? It smells of death. القرية هذه. He doesn't want to. The settlement has fallen to the Draugr. Oiga. There is nothing but death beyond those gates. I don't want to see what's in there. Did you hear it? Did you hear it? Don't listen. Someone is suffering. يعاني. Okay. Help me. You need to go inside. سندخل الداخل. You need to help them. Someone needs your help. Everyone is dead in there. Everyone. Help us. Do you want to join them? You came here to help. Let's go. Listen to yourself. What is beyond there is too dark. We are leaving. Now. Don't give me orders, slaver. يلا زيد العبيد زيد تحرك. هو يوريني في غادي يمشي. انا نوري في غادي يمشي. لما قال لك اي واحد دخل تما غادي يقدر يموت. تحرك يلا خوتي الجيم هربانه بالروج ولا شغل. Like I said, not into this settlement. You have no idea what you're walking into. He wants you to die. Just turn around. No, we can't leave. الجيم زوينه اخوتي والله لا زوينه والله عشت معاه بحال شي فيلم اخوتي. شقيت لي رجلي قبيله بدك الشاقوره بسلاح ومازال I can't. Damn you. Why won't you listen to reason? I thought your father protected these people. He does. Did. You can't protect people from their own شو هذا الجسر كي داير؟ لا خدموا على الجيم بالروج ولا اخوتي لا خدموا على الجيم زعما أعطيهم الصحة وصحة. بالنسبة للبنادم اللي باغي يختم الجيم ويعيش اللحظة زوين. وراه الجيم كاين حتى في الجيم باس الدراري اللي بغاو يقصروا راه كاين في الجيم باس. دابا الجيم باس راه ولا عالمي دابا اخوتي ولا فهمتيني أي جيم كتخرج فيه. You see these graves? This is how we honor our dead. إذا والله ما قتلناش باش يورينا الطريق. So many bodies. So much death. Something's happened here. You haven't honored these graves. What happened? I told you. Draugr. Draugr. لا غادي نوري الطريق طريق طويلة كدير قرية جبونس راهم شو لها كدير قرية اخوتي راهم دوزو لها ما عرفتش المهم
still have a chance to save your life. If you stop, no. You must trust yourself. Listen to your own mind. Is it my life you're trying to save? Okay. He is scared. Why? Why is he scared? He knows what they are capable of. Trike, why would you bring him with you? Okay. He will be a burden to you. What if you escape? What are you going to do, Senua? What are you going to do? قراري ندخل على امه مالا خلعونا الناس كتبكي صار عورقي ما اخوتي بالروج وما يمكنش I need to find out what it is. They're dead. You're mad. She's not mad. He doesn't see the signs. Stupid! He doesn't. You're mad. He doesn't know. He doesn't see the signs. There is no way. I am going in there. Look at him. Look at him. قلت لي شوف فيه. Wounded. إنه جريح. مصاب. Defeated. مهزوم. But you need him. No. You're not. دوم حلوك تي دماغ هاك يا درمع. But we need him alive. He will try to escape. She has a fear. Go on then. Do it. Don't let the rage get the better of you. The rage is coming. Just moments ago. أضربته. أوكي بلا. Feel to be the one bound and helpless, oh. waiting to die. When oh. this heals, I will kill you, mad woman. For that, you'll need to stay alive. بعد باتو. أنا خليك تما يا ولدي. دابا ندخلو أخوتي. بسم الله توكل على الله. باش كيقدر ندخل باش اوكي نحيدو هاد الشيء هذا فوالا ديري خشب ودقينو بالمصامر بسم الله تحنا شكون زين تحنا what happened here what everybody has died كاين هاد الباب هذا نشوفوه it's happening again اوكي دخلنا ولا بلاد ميت والدبان هنا يا شوشو وقطع رجليا كاع واو وات ذا فاك اوكي نشوفو الباب الاخر جبنا هذا المنشور اخي ديالي اوكي نقدر نشوف هنا بسم الله بسم الله Why do you want to look? There's nothing you can do. She wants to remind herself of the past. She wants to live. كنت شو عن؟ أوه كيما بخور كي خرجنا من هنا. أوكي. The Northmen raided your village. They enslaved people. ندخلنا دابا قرية أخرى خلاص. ندخلنا قرية أخرى. They killed him, Senua. He died because of them. Do you remember? إيش؟ They took him from you. You're Dillion. They killed him. واو. شو بيعمل كيما زدلة صاحبي راه ما يمكنش. واو. Everywhere bodies covered in blood. The blood. Don't think about it. Was she meeting you all in there? Wow. So many dead. Don't look at it. مشي ممكن هنا في خسر. Oh, أعطينا لغز. It's him. Face it. You need to face it. Focus and to look at it. Face the past. There are three parts to this scene. Find. All of them. All of them. Look for the signs. You will find your deepest, darkest memories. دابا هنا بلا كندير نحل عاوتاني هاد الجبال. دابا كادي دير مشكلة. ماشي من هنا.
She's getting closer. Yes. She can feel it. Oh, okay. You have to look at it the right way. I'm sure we're going to see it fully. كيف خسرنا بركو هذا بس خصنا نشوف شي خصنا نشوف شي لعيبات هنايا ولكن ما كان عندي شي لعيبات هنا شو اوكي ممكن مازال كاين قدام كاش نزل لهنا احنا خوتي هاد الارغاش شي شويه زايدين غيزه بالروج ها شي كان فيل ات يو فاوند ذا فيرست بارت يس تو مور تو جو لقيت هادي قال لي حاجه اخرى عاوتاني صافي صافي فهمت فهمت It will suck you back into the past and hold you there. فهمت فهمت حليت دابا هذا ندوز للخرى عاوتاني باش نقدر نحل هذه البوابه هذه خصك شويه ديال التركيز والصبر دابا هذا شي حليت الاول راه حليت بقاو عندي جوج وحده دي بحال الكا مقلوبين بحال الكا مقلوبين ماشي ماشي هادي عاطيني هنايا ولكن سنخرج من هنا باش نخرج إذا شي بلان شي بلان نشوف كي ولا هنايا كي ولا هنايا ما ماشي قالب كاين نقلب وتنطيح على القالب كثيرا جدا اوه ايه لا ما عطينش ليا هنا هو لا هذيك اصليه اوكي احنا غادي نقلبوا اخوتي باش نشوفوا شي قالب انا ما كاين والو مو لغز هذا لغز باش تحلو راه خصك ليه وقت نشوفوا حلو هاد البيبان هذا هذا يكون شي لغز زعما هنا كيدينا شي بلاصة ها شو قلت لكم انت ما يمكنش هنا غيخرج شي بلاصة اخرى ها شو she can feel it look closer اوكي غادي نطلع من هنا ونشوف Not like this. No, find another angle. Ah, احنا غنقلبوا اصبر. صعبة سهلة هادشي هذا ما سهلش. The air smells thick with disease. The stench of it. She can't forget. You can never forget. That memory lurks. If you face it, the past will free you. لا غادي كنقلب و تنشوفو الحل
كاين هنا تقدر خصك تاخذ شي فيو شي فيو اللي يعطيك داك الكتابه جو بونس كفكره ديالي ما عرف هاي او صعيبه خوتي والله صعيب دابا خصنا جهه اخرى I warn you. You are back there now. In the worst time of your life. الصوت كيخلع بالرجولة. No. حرفة. حرف واحد اخوتي خصنا نلقاو ليه شي حل ديالها. حرف واحد. كي هنا. والله تعرف شي يمكن سدود سدود اوكي مسدود خصنا ندوزو لهاد ولكن نطلع مازال لفوق ونتشيكي المهم خصنا نلقى داك البوطوات اللي فيهم بحال الدم هما اللي كي هما اللي كيدوز فيهم هاد المرض دابا خصنا نرجع يقدر يكون شي باب اخر من الجهه الاخرى هو اللي كيقدر يوصلنا واش ندوزو من تحت واش ندوزو من تحت خويا ندوزو من شي باب هنايا ولا شي قصة بحال هكا باش بانت لي واحد الطريق هنايا ولكن باش نحلو لها نزلو ما عرفش اوكي هادي اللي جا صورتها طلعت لها الفوق قبيلة ولكن بان لي والو انا نشوف عاود نتأكد عاوتاني هاي هاي اوه اخيرا صاف حليت الباب اخوتي حليت الباب نايس صعيب اخوتي اوكي حليت الباب نايس كنت غادي انا اوكي اوكي انا غادي بلا بلا حلينا اللغز بعدا جيجي You've come home. It's your mother. Sen- come in. Can you hear us? It's She's singing. طا ديك شو مديرين امرا في اليمن ولا يسار الفوق بلا امرا فين ديرين الدار كي دي هذا الدار ديال السنافير ندخل اوكي it will help you fight your memory you have to take it keep it with you مرايا هادي my mirror مرآتي it will help you get through this it will listen the burning شي واحد جاي they are coming smoke I bet you will soon The Northmen are coming. They are coming for you. Remember what they did. شو هدين جاي عندنا؟ Okay. How your village burned. Stop me! Cut off your eyes. We take your sisters and kill all your folk. Sing them out and they die. What the fuck? We destroy it. Focus. What the fuck? Use the mirror. Focus.
What the fuck? Focus. What ضربت انا الاول. Focus. شنو درت؟ برك تعال ناري الصوت. Focus. طيب. Use the mirror. Focus. قلت لي فوكس. اوكي ما سمعتش يقول لي فوكس فوكس. هاك هاك تاع سوبر ديال. اوكي بلان بلان زيد زيد شكون قال القليز هذا سوبر هذا. اوكي سوبر هذا كان ديرو. اوكي بلان زيد ضربت عليه. اوكي بلان بلان دابا بديت كنفهم شويه بشويه. الفوكس هي هاد اللعيبه هادي كتفوكسي عليها. اوكي راك شي كتزومي. اوكي ديك المرايه عاوتاني ولا تعطيني ديك هو عاوتاني ديال السوبر بلان بلان. حنا وقفنا دابا هنايا اعرف هذا المكان يمكن هي عارفه هاد البلاصه هادي كنمشيو فيها اخوتي. في دراوت ان ذا باست اول ذات شي لوست تيرينغ ماما الجرافيك راه هربان اخوتي بالروج ان ايز اوف فاير فيليج جاست سندرز ناو ذا باست القريه ديالها از نيفر باست كنت ساكنه. شكي غادا خوش. واو انت كتمتع بحال في شي فيلم ماشي جيم الصاد. راه شحال ملي بديت وانا كنقول لكم فيلم ماشي جيم. واه على صاحب خدموا عليها تبارك الله. صح لو هاد الباب عاوتاني انا كيما فايتو معاه خونا عاوتاني. You tried to run, didn't you? You can never forget. You thought you got away. No. You thought you left it behind in hell. Dillian. Dillian, you're Dillian. You're him. Lovely Dillian. Him. Him. But you will never be free of this. His pain. His suffering. However far you go, it will hold you forever. And if it doesn't, take your darkness with you. It's yours. You will never leave your past behind. It binds you here. You'll drown in the memory of him. Helpless. You'll be lost in grief forever. I carry it with me. Try to hold on to it. It drives me forward. She cannot forget. It's a promise. Not a prison. Okay, nice. يلا تشجعي تشجعي انظري الى الامام. يلا فوكس تير. اوه هادشي كامل باش نحلو هاد البوابة هادي. حيد علي حيد حتى حاجة ما كتوقفنا. سير سير بسم الله حاجة ما توقفنا. سير وجه وحدة كاينة. المهم نتعكم شي شوية الاجواء. الاجواء كي دايرة هنايا وقفوا هنايا. She won't lose them again. Her mother. Well, كما ذكرت راه الجيم نازله في الجيم باس وكاين حتى في ستيم. بغيت قداي يجربها راه ماضي اخوش. عندو الجيم باس راه المهم لي جيم كلهم حلوين تما. او مشنوق بنادم. معلق واو. واش يقطع عليه تي يدي؟ لا لا يد اخرى ديال شي واحد اخر. واو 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 واو
شوف شو كاين هنا عاد نطلع مع السله. ولكن ما طلعناش ما بغيتش ندوز من هنا نطلع مع السله نشوف شنو كاين. شوف شنو كاين الفوق ما كاين شي حاجه تلوتها شي سيف شي مقده ما عرفتش شنو كاين حد الان باقي ما لوتينا حتى شي حاجه. ولكن الصناديق كاينين ولكن ما كيقدرش تلوتي حتى شي حاجه. عاد نزل ما عرفتش دايرين هذا الشيء هنايا. باش كتشوف هنايا اوكي تطلعوا هنا غير باش على اساس باش نفوكس ونشوفوا شنو كاين هنايا. شو ترى فيلم اصاحبي راه ماشي جيم هادي اصاحبي. شو شكي درت مزال لاعبين على التفاصيل مزيان بلان بلان. هما دي تقريبا اول ساعه ليا في هاد الجيم جربوها كيفاش دايره صراحه بانت ليا زوينه. انا منغمس جدا فيها انا غادي الان باقي كنقلب هنايا كما بان لي ما تقلب هنايا لاحظت معايا باقي ما لوجيت باقي ما حتى شي حاجه ما كاين حتى شي لوت باقي ما هيليتش زعما بغيتي تهيلي ولا شي حاجه ما واش دايرين في الجيم ولا لا ما عرفتش. انا كان فوكس كان فوكس علام ديجا شفت هادشي. شوف شو الماكي كتمشى شوف صراخ في اعلى اوكي تكسر لك هناك شخص مظلوم اوكي نشوف شكون هذا المظلوم. غادي نخوتي ضيق هي شوفوا مورانا خلينا كلشي مورانا شو القمر كيدير اخوتي راه ممكنش نبوشين عليهم بغيت الدم وبغيت الحياة والجسد ديال شحال ديال الجماجم هنايا شحال واحد مات واو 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 مشيو مشيو عندهم خافوش ميخلعناش شحال ديال اليدين معلقين هنايا ببطء. بحال داكشي كيتجمع عندي. واضح. شي وحش هذا ويلي ويلي مرحبا مرحبا قطع عليه راسه قطع عليه راسه كي ياكلو واش كيدير واو واو ولا منظر كي داير كيما شافني شوف واو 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 خدنا كي ياكلوا جماجم ديال بنادم صعيب باش تفايتي معاهم بجوج في دقة واحدة صعيب صا واحد بواحد It's easy to turn back, turn away,
when every nerve is screaming with fear. Be safe. Be quiet. Run and hide. Run away. But to turn back is to lose yourself, lose your way, defeated and dead-eyed. And the path ahead is clear. Soaked in blood and bile, but beacon okay. bright مشيو. and clear. حدا كتشجعني حدا كتقولي لا باكي ضفاك اوكي حنا غاديين لاحظت معايا الشجره كيتحل سنجري ونجري بالزربه باش نلحقوا على الفايت الفيديو ما عرفتش شحال غيكون فيه يقدر يكون فيه شي ساعه وناص على حسب ما عرفتش المهم حنا غنكتشفوا معكم الاجواء اللي حولكم بارت الاولى كيديروا الطقوس ديالهم انا جبونز شو الطقوس ديالهم I journey to these darkest lands wow. to heal those overcome by fear and hate. However dark it seemed, I always found a ray of light. In this wretched land, by far the darkest of them all, it seemed the shadow would never lift. But I knew I would find my light. Who is he? He knows her. He feels us. Reaching out to us in the dark. You have to help him, Senua. This okay. is our quest. This is our destiny. Senua. شو الصورة كي دايرة صاحبي راه ما يمكنش. What? It was an outsider who saved me. What a son. This man, his kin killed yours. You should want his blood, not to give him aid. منعاونوش ننتقمو. Oh, you have lost your way. شوف بنادم لتحت. دابا كنديرو نزلو كنديرو نزلو دابا خصنا نزلو قتل واحد بواحد ثم ندوزو شوش What the fuck خصيش حرقوهم ولا قتلوهم استلف استلف اوه ذبحوه قطع لي يديه واو خايبة دوب زز منه What the fuck لا منظر كدير سمشي بوش على أمم سربي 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 خصنا بوش على أمم سمشي صوص مرايا اوكي حنا غادي بشويه ندير واحد اليد مقطعه من وا الطريق ديالهم كيفاش داير تمشي بشويه باش ما تقولبش ما يعيقوش بيه جوج تسخر كيفاش كي يقتلف بنادم شوف وين كي داز كيضربها اوكي قطعة طرافه يا صاحبي هما بزاف دابا مشكلة دوروني هما بزاف انهم ليسوا من البشر انهم وحوش وي will never understand this power.
هما الطقوس ديالهم كيعجبهم الدم. دز حداك ما شافني. اوكي ندوزو من تحت. والله الا فيلم وحق الله. مكرهش نخرج من الجيمات دابا ساعة وصرفونا لاز. مكرهش نخرج من الجيم. المهم الدراري كيتفرجوا لايكيو ديال قيمة سبسكرايب باش تسبسكرايبو. ويلي كيداز حتى صاحبي راه ما يمكنش. What? What? The bones. Right on me. Creaking. Snapping. Close your eyes. Flesh. The sound is worse. No. The murder. Happening above your head. It's too much. Okay, blah. I can't move. She can't move. Keep moving. She has to keep. غادي خوتي دابا غادي مع في غادي. He is her next sight. The next step on her path. She will bathe in blood. Her sword will sing. And she will free him. ويلي كيديري. ويلي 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 فايت دابا. خصنا الدابا نضرب بزاف. زين فاي ويلي ويلي هاك أمك يلا زيد زيد يلا زيد هاك أمك يلا زيد ويلي ويلي كدرت ليها الصار زيد لامك هاك يلا زيد زيد طير امو طير امو زيد وات ذا فاك شحال بيناتهم دوروني لا لا زيد هاك وات شو قديش هذا What? الله يضربه ضربة واحدة قتله. زيد زيد زيد. هاك زيد يلا هاك. دوروني ولد حرام. ويلي كي درت له. ز
زيد امك زيد واش حال بيهم هادو والله هي ضربني هاي لامك ويلي ويلي كده تلين شو موسيقى ويلي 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 مخلناش نقضو باقي بزاف منو عادي يبدأ الفايز ويلي كديرين هادو سندافع عليه شحم واحد What is your name? Senua. I've been waiting for you. Do it. Do it now. سنحاول نقطع عليه العباس. His voice terrifies. ويلي ويلي. أنا مش طاقص في شكل. She is coming. Can you feel her? She can feel it. Something from the other world is coming. She وحش هذا ولا شنو? It's here. Help me do it. Get up. Run. Run. Get away to find out. What? سخر غادي غريب. ويلي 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 ويلي. صنع علقة. ويلي ويلي. We were lucky. كنا محظوظين. اوكي بلا بلا تشكينا وعتقنا خونا بلا لكن تصحب شو مزال فايتش مع شي واحد Yeah, it's daybreak She'll have to hide from the light now Or she will hunt us Find our trail as soon as she can You're not safe now Let's go Let's go عجبني الفايت فيها اخوتي بالجيم زوينة كيبان لي غادي نوقف هنايا ما نستمرش الله يجعل البركة نخليوها لمرة اخرى قاش تقريبا راه طولت بزاف وهادشي اللي كاين اخوتي شكرا لكم بزاف ونتلاقاو ان شاء الله في حلقه قادمه ان شاء الله وحاولوا سيبورطيونا باللايك الى كتعجباتكم هاد الحلقه هادي حاولوا لايكيو ولا شفت عليها السيبورط غادي ندير لكم حلقه اخرى ان شاء الله انا كنبغي ندير تختيم كنبغي ندير بزاف د الفيديوهات ولكن ما كنلقاش السيبورط في يوتيوب ما عرفش علاش اخوتي واش كنخسر الهضره واش كندير شي حاجه ماشي هي هذيك الحمد لله ما كنديرش شي حاجه خايبه فهمتيني كنقصر كننشط ومع ذلك كتلقى الفيديوهات اللي فيهم ولا المهم فيديوهات اللي فيهم تخسر هضره ولا فيهم شي حاجه خايبه كتلقى عليهم اقبال كيبغيوهم الناس يتفرجوا فيهم انا لا ما كنديرش داك الشيء اخوش المهم اللي بغى يسبورتيني لايك وكونوا في موعد ديما كنستريم ان شاء الله في تويتش تلقاو لي انا في الديسكريبشن وشكرا لكم بزاف اللي بغى يلعب هذه الجيم هذه يلعبها في الجيم باس نقدر نخلي لكم حتى اللين ديال الجيم باس في الديسكريبشن اللي بغى يمشي يتقداه وهادشي اللي كاين اخوتي شكرا لكم بزاف ونتلاقاو ان شاء الله في حلقه اخرى نتمنى تكون عجبتكم هذه الحلقه هذه والى حلقه قادمه ان شاء الله بيس لكم جود باي وهنا يا اخوتي وصلنا لنهايه الفيديو شكرا لكم بزاف بقيتو حتى لاخر لحظه والناس اللي باقيين ما داروش لايك ديروا لايك اللي باقي ما داروش سبسكرايب ديروا سبسكرايب وما تنساوش راني كنستريمي كل ليله نخلي لكم اللين ديال لي لايف اللي كنطلق في الديسكريبشن وشكرا لكم بزاف يلا بيس